منی واجہیں برات و بانکی گہارا عزیز ارمان سربازی گن دل جہلاں کا پر مہری سلام درونت بستو دومی بلوچی بنگی جی سید ہاشمی انت انت ات اے ات چے چی مزنی یا یہ این آ چیے آ بردی آ چیے ای لوگی آ چی انت آ کتاب انت ای چی انت ای دفتر انت ای کائنت ای ملنگ انت آ کائنت آ دل پل انت آ کیت آ راہیت تو کئے منصوبانہ شما کیت مراہی و دل پلی تاس ایشنت پاگ آئنت ای منا ای مائی من ملنگا ماں بلوچی دلگوش سوج چے و چی ہر دوینانی کارمرز کنگ راستنت بلوچستان لہتین جاگہا چیا پا چیزے بزانتا زیرنت دومی دلگوش مزنی یا یکی یائنت کہ ہرچ گالی رندہ کے کیت بزاں آ یکی زانک بیت انچوش کے مردم مردمے کتاب کتابی اگا یک گالی گڈی یا بوت پیسرا کسانی یا کے مزنی آئنت گڑا ای یکی یہ آ گالے رندہ جتا نبیسک بیت او اشی چیرا دو ٹک جنک بیت انچوش کے مہری مہریے نمدی نمدیے شرری شرریے ہاں ای گال گوتی پیسری گالا ہور ہم کنک بیت انچوش کے من مریداں او ماں بلوچی دلگوش تو کئے تہا بندرا گال کئے انت کہ یکجا نبیسک بیت شنکار وجہ دلیپ رحیم سید لفظاں کی کاروان